يمسجن أتحلتي سلام طعنا باللي زخوركم تملكتنا نزعل الزحرنا يوم زينات بيزنس حيزة قريبة لكم مكتتالكم عديم فلمام بإلكتريك زسرحة مقاين قطبت وصايكا بمقانن بتوساقي بحصرة ندادين زقات مزلوت أجم مفتح مقانن أب مقرب زن مقاين استوافروا السب هافت قليصهم هافتم قبر يوحنس مستم سب هافتي تصنحيت غير الله هاجرات مسبخلت كاباير صعبوم زمصو حدغاتن حصرت ندادي زسعبو قطبا قلولاون تزامت ጉዳያት አብ ግምት በመታውን ናብ ኤሌክትሪክ ተጠቀምቲ ማሽነሪታትን ቴክኖሎጂታትን የዘንብላ ምህላውን በስተፋሊ አጋጣምታት እናተገለጸ በፍላይ ከማዕድና ዝበላ በነዳዲ ዝፍተና ሀገራት ኃይል ኤሌክትሪክ ካብ ብዙሕ ኪሳራታት ከም ዘድሕነን ዝስሓት አይኩነን አብ ትግራይ ልዑል ጠለብ ነዳዲ ካብ ዝጠልቡ ተሽከርከርትን ተኾና ነዚ ክትካት ዝግበረለን መኻይን ኤሌክትሪክ ተጠላብነተን ይውስኽ ምህላው አብ ትካል መሸጠ መኻይን ዘመን ሞተርስ በመሸጣት ሰርሕ سلام كيروس تزارب قدم لي الشيء سقات نيرو مجمع راك مساك الله كابي حزقل اوريدي تسون تن ناي بنزين ماكينه ناشطه نازياتن يو شيفت القبر لا ابزانيا سو ترينا نازياتن يغير له مخنات حز طمن تردي ويا ابزانيا سو مستي بليتر زوصل له وجنا نازياتن اعتي دم من عينه وجه زي ولو ان حز ابزانيا سو ما حرسه استقبلت يرخوال له وينا حصرت ندادي نمحبر قطباو منقساسات محل خازخونو لغاطامي بسفيح نعزبو غداي تخون بإلكتريك زسرحا مخاين نزي ابا مقلال غدا زلونن وصاي قطبتنين كتبلون غليصا رأيغاني انت صريحا تكنولوجي ماتن كنخاتلنا مالتي كاولله اوج بزح هزي بدعمي نداجي خباري زلو እና ምቾተን ያደ በጣም የዝፈላላ ምስናይ ነዳጅ ምቾተለ ወንዚያተን አጥንካሬና ምተሬናውን ጠንካራታት የናይ ኤሌክትሪክ መኪናታት ምክትል አካይድ ስራሕ ዘመን ሞተርስ ጨንፈር መቀለ አይተ ብርሃን ኸላዩ ትካሎም አበስፋሊ ካፕታት ትግራይ ናውጣታት ቻርጅ መኪናን መትካል መደብ ከምዘለው ገሊጾም ኣብ 30 ደቂቃ ፉል ቻርጅ ንገብረሉ ነገር ኢና ላብነት ንሽረ ኦር ንሕሞራ ኦር ሙሉ ትግራይ ተንቀሳቅሰሉ ደንበኛኻ ፈጣን ለሆነ ቻርጀር ከተቀምጣሉ ተደሊሞ ግን ክሳብ ከዘይ ተዋብናይ ዘመን ሞተርስ መሸጠ ኤሌክትሪክ መኪና አበ መቀለብ ዕሊ ካብዝ ጅምር አበት ሻንተ ዋርሕ አስታ 80 ኤሌክትሪክ መኻይን ከም ዝሸጠ ዝገለጹ አይተ ብርሃነ እቲ ትካል ጠለብ ዓማዊሉን መምላ ምስ ትካላት ዕቋርን ንቕሕን ሓቢሩ ከም ዝሰርሕ ገሊጾም ደንበኛ 30% ያርብ እና 7% ምስ ዕቋር ልቕሕ ተዋዲድና 37 40 60 50% ንዋደሉ ኩነታት ነው ዝተፈላልዩ ዕቋር ልቕሕ ካብ ልዕሊ 2 ሚልዮን ዝዋገን 300 ኪሎ ሜትር ዝጓዓዛ መኻይን ክሳብ 8 ሚልዮን ብር ዝሽየጣ ብኤሌክትሪክን ነዳድን ብክልቲኡ መማረፂ ዝሰርሓ መኻይን ከም ዘለዋ ካብቲ ትካል ዝረኸብናይ ሓበሬታ የመላኽት ካብ ወጻኢ ብምኽንያት ሕፅረት ምህርቲ ሩዝ መንግስቲ ጃፓን ኣብ 25 ዓመታት ውሽጢ ምግቢ ሩዝ ካብ ደቡብ ኮርያ ምእታው ከም ዝጀመረ ዘጋርዲያን ጸብጺቦም ኣብ ጃፓን ጥራሕ ዘይኮነስ ምህርቲ ሩዝ ብምኽንያት ወሰኽ ግብሪ ኣሜሪካ ኣብ ዓለም ጠለቡን ተዓቢ ቀረብ ግን ይንክይ ከም ዘሎ ዘጋርዲያን ጸብጺቡ ደረሰ ብርሃነ ኣብ ዝዛዕባዚ ተወሳኺ ሒዘሎ ናብ ዝቕጽል ዜና እንትሰግር ወሰኽ ግብሪ ንዓለም ብኩለ መዳይ ናብ ሓዱሽ ምዕራፍ ጂኦፖለቲካዊ ሓደጋ ክመርሕ ከም ዝኽእል ላዕለዋይ በዓል ሞያ ቁጠባ ዓለም ለኸ ትካል ገንዘብን ልቓሕን የተሓሳስብ ካብ እዋን ምምራጽ ፕሬዚደንት ትራምፕ ዝፈለመ ኩናት ግብሪ ኣብ ልዕሊ ሃገራት ዓለም ብሄራዊ ቁጠባዊ ምንጋዕ ይጋጥም ከም ዘሎን ከምዚ ኢሉ እንተቐጺሉ ድማ ዓለም ናብ ሓዱሽ ለውጢ ጂኦፖለቲካዊ ክትመጽእ ከም ዝገብር ጸብጻብ ዓለም ለኸ ትካል ገንዘብን ልቓሕን የመላኽት فلما منجست أمريكا أب هاجرات كندا، تشاينا، مكسيكو كم أون أب استفلالي مهرتات كالوت هاجرات يغتصل زلو كينات جبري ملاش نمهاب نبكبير أجمعية وم كم زلوون تكال جنزم اللقحن يردم. أب زحلفو سلستا وارح وسخ جبري صعبو يقاتم زلو من نقع نقدن تغسلو علم بخلتنت وشمون تميتا وكتعب يا زبل التلمي تفتصا منت كلو كم زي خل سبب مويا سنة قطبا يتنبيو كم سبب مسارحتنا درس برهانم كبرات تملكتنا نزعل الزحرنا يوم زيناتات بيزنس زيوم نيرم نمكتالكم عزينا نمسكن حزي ناب مسارحتها تغلط فلق ملسكم سلام